الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، منی مڑاداریں واجہ و براس و مات و گہار و عزیزاں، انشاءاللہ مرچی ما یک سلسلہ شروع کتا چہ حصن المسلم کہ آئی توکا کتاب و سنتا چہ اذکار موجوداں کہ مردما کجام کارا چہ رند یا کجام کارا چہ پیش کجام کار کنگی ایں۔ تو ہمائی مطابقا انشاءاللہ ما اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ ثابت شدہ ایں دعایاں ذکر کنیں اور آہانی ترجمہ یا کنیں، پدا چاہیا چہ رند دو سے چکر آئی وانیں تاکہ مئے مسلمانیں مات و برات، برات و گہار درہ اشیا یاد بکناں۔ تو مرچی دعا وابا چہ پاد آیگ رند دعائیں کہ آئی بارہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا گوشتگوں، الحمد لله الذي أحيانا بعدما أماتنا وإليه النشور۔ اشی ترجمہ ہمشیں کہ درہیں تعریف اللہ رب العالمین واسطہ آں، درہیں توصیف حمد اللہ واسطہ آں، ہمائی کہ مارا زندگ کت چہ مرگا چہ رند، و الیہ النشور، اور ہمائی طرفا مارا درہا روگی ایں۔ اشی مراد و مقصد ہمشیں کہ انسانا اے واب کہ رب العالمین داتا کہ آرام بکاں، وقتے کہ دم با یا دنیا ایدگہ کار و مداراں چہ رند آ خستہ بی، پدا الہ العالمین آئی پدا قوت و طاقت دیگ واسطہ یا پدا پرشت بوگ واسطہ یا پدا چہ سستی ءَ چہ رند چستی دیگ واسطہ رب العالمین ءَ اے واب نظام پیدا کتا۔ اے واب قدر ءَ ہر کسے نزانت۔ ہما مردم ءَ برے جست بکنے کہ آ چنچو کوشش کن کہ آئی ءَ واب بیئے، لیکن وابی نیئے، نوں مجبور بوتا ڈاکٹرانی کرا رو، واب گولی زوری، واب واسطہ آ گولی استعمال کن کہ منا واب بیئے۔ اے اللہ یک بلاہیں نعمتے۔ اے نعمت قدر ءَ ہما مردم زانت کہ چاہیا اے نعمت پچ گرگ بوتا۔ آ کہ اے نعمت توکائیں، آ اشی قدر ءَ نزانت۔ باید ہمشیں کہ ما شما اشی قدر ءَ بزانیں۔ اور مسلمان کہ چہ وابا رند پاد کے، آ ہم اللہ تعریف ءَ بیان کن، گوشی، الحمدللہ، اے اللہ، درہیں تعریف تئی واسطہ آیاں۔ اور تو ہما ذات ئے کہ احیانا، تو مارا زندگ کو، بعدما اماتنا، چہ مئے مرگا چہ رند، چیا چہ رند کہ تو مارا کشت۔ یعنی واب ہم یک موت حساب بی، موت موقتیں۔ بازیں مردم ہستاں کہ وپساں، وابا چہ رند ہچ پاد نی آیاں، بلے بازیں ہنچیں مردم ہستاں کہ رب العالمین آہانا واب دنت، وپساں چہ وابا چہ رند رب العالمین اش پاد کن۔ تو ادا مسلمان اللہ تعریف ءَ بیان کنگن کہ اللہ تئی باز شکریں، تو مارا چہ گونڈکیں موتا چہ رند مارا زندگ کو اور مارا تئی طرف آئیگی ہیں۔ وقتی کہ مردم اے ذکرانی سرا، اے حدیثانی سرا غور کن، تو اوتی حقیقتا زان کہ من یک ہنچکیں انسانی آں کہ منی کرا ہمے طاقت نیستیں کہ من وتا وت واب بدیاں یا من وت چہ وابا پاد بیایاں اور پدا اے گپا ہم وتی ذہنا بداری کہ منا یک نہ یک روچے رب العالمین کرا روگی ایں۔ وتی قوت سرا، طاقت سرا، مال و دولت سرا، چک و جنانی سرا، کسی سرا فخر مبی کہ یک روچے رب العالمین دربارا پیشی بی۔ اودا کہ پیش بی، آئی کرا روگی ایں، گڑا اودا درہیں حساب و کتاب باں، درہیں جست و پرس باں کہ تو چے کتا، چے نہ کتا، ہرچی کہ ہستاں درا تئی دیما ایر کنگ باں۔ وقتے کہ انسان اشاں یاد بکاں، آئی ذہنا اے چیز بباں، گڑا آ غلطیں کار ہم نہ کاں، دگرے سرا ظلم ہم نہ کاں، دگرے حقا ہم نہ وا، دگریا زا و بد نہ کاں، پرچا ازاک من یک روچے رب العالمین عدالتا دربارا پیش بوگی ایں اور اودا ہر چیز کہ ہستاں نوشتہ آں موجوداں اور ہر چیزے اگر شریں من کتا، منا شریں حساب و کتابے رسی، اگر من گندگینے کتا، گندگیں حساب و کتابے منا رسی۔ نوں ما ہمے سے و چار چکرا ہمے دعایا رپیٹ کنیں تاکہ مئے درہیں مسلمان شیا یاد بکناں۔ الحمد لله الذي أحيانا بعدما أماتنا وإليه النشور۔ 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 چدا معلوم بی کہ مسلمان وتی پاد آیگا چہ دیم اللہ ءِ ذکرا شروع کاں، اللہ ءِ یادا شروع کاں تاں کہ وپسی، وپسگا چہ رند کہ پدا پاد کیا، پدا ہم اللہ رب العالمین ذکرا شروع کاں۔ اللہ رب العالمین چہ دعائیں کہ مارا شمارا عمل کنگے توفیق بداں۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد۔